نویں جیہڑے یوٹیوبر ہن، انہاں واسطے ایہہ بہت بڑی خوشخبری وی ہے۔ سیٹ اپ منگایا، اس نی مین وجہ ایہہ ہے کہ اساں نیکسٹ تقریباً ایک ہفتے نے اندر اساں جا رہے ہاں نیلم ویلی آلی سائیڈ۔ او وی اساں 70 بائیک پر۔ پورا موٹو ولاگنگ والا سیٹ اپ بن گیا، ٹھیک ہے۔ گو پرو نی ضرورت ہی کونی۔ ہیلمٹ وغیرہ ریڈی ہو گیا، موبائل وغیرہ اٹیچ کر چھوڑیا۔ موٹر سائیکل پر اے سیٹ اپ سی نظر آنا پیا سی، تے تکنے آں ویڈیو سٹیبل بننی ہے یا نہیں، تے باقی آواز تساں کس طرح آ رہی ہے۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج نی ویڈیو تھوڑی جی مختلف جی ہے کہ اج تساں نے سامنے ایک ہیلمٹ تے ایک باکس پیا ہے۔ تے تساں دسنے آں کہ اج اساں جیہڑا نا اے سیٹ اپ تساں دسنے نا مقصد اے ہے کہ بہت سارے بھیناں بھرا نویں جیہڑے یوٹیوبر ہن، انہاں واسطے اے بہت بڑی خوشخبری وی ہے تے انفارمیشن وی ہے، ٹھیک ہے۔ جیہڑے اساں پچھلے دناں اساں کشمیر نا ٹور کیتا، اس نے وچ اساں اس چیز کی بڑا مس کیتا سی۔ تے ایک دوست اساں یہ مشورہ دیتا ہے کہ تساں گو پرو لوو، ٹھیک ہے۔ تے گو پرو نی قیمت نارمل وی 1 لکھ روپیہ اس نی قیمت ہے گو پرو لواں۔ اساں اگے پچھے ٹریول کرنے آں، اگے پچھے اساں وزٹ کرن جانے آں بائیک پر۔ تے بائیک پر ٹور کرو تے اگر ہیلمٹ نال گو پرو لگے ہوئے تے ویڈیو بڑیاں اچھیاں لگنیاں، اچھیاں بننیاں۔ تے اس کی مطلب موٹو ولاگنگ اچھی ہونی ہے۔ تے تساں کی اگر کوئی وی یوٹیوبر چھوٹے پیمانے پر اگر یوٹیوب چینل شروع کرنا ہے تے اک دم اتنی انویسٹمنٹ کرنا مشکل ہونا ہے۔ تے اساں واسطے وی انویسٹمنٹ اتنی کرنا، ڈرون لیا، موبائل لیا اور سٹینڈ وغیرہ، مطلب ہن گو پرو وی لے لواں تے اس پر لکھ روپیہ انویسٹمنٹ کراں تے اتنی پھر انکم وی نہیں ہونی کہ مثال سارا انہاں سیٹ اپ پر اساں پیسے خرچ کر چھوڑاں۔ تے بہت مشکل ہونا ہے۔ تے اساں کم پیسیاں وچ گو پرو جیہڑا نا سیٹ اپ سارا مل گیا۔ تے اساں موٹو ولاگنگ واسطے ایک چیز منگائی ہے جیہڑی ہیلمٹ نال اٹیچ ہوسی، تے اس نے نال اگوں موبائل اٹیچ ہوسی۔ تے مکمل جیہڑا نا گو پرو والا سیٹ اپ ہوئے گا، تے گو پرو نی ویڈیو جس طرح بننی ہے، اسے طرح سیم ٹو سیم او چیز بنسی۔ تے باقی جیہڑی چیز اساں جیہڑی ہیلمٹ نا سٹینڈ منگایا ہے موبائل نا، تے اے اساں دراز پر آرڈر کیتا ہے۔ سب تو پہلے اساں اس کی منگانے واسطے اساں یوٹیوب پر ویڈیو سرچ کیتی ہے کہ اس نا کیا ریونیو ہے، مطلب اس نی ویڈیو کس طرح بن رہی ہے، رزلٹ اچھا آ رہا ہے یا نہیں۔ رزلٹ تو چلو موبائل نا ہوسی، لیکن اس ہیلمٹ نے دوران ویڈیو سٹیبل بننی ہے یا نہیں۔ تے پھر اساں ویڈیو تکنے تو بعد یوٹیوب پر، اس تو بعد پھر اساں دراز پر اے آرڈر کیتا ہے۔ تے اساں نا اے باکس اساں کی اج ریسیو ہویا ہے، تے اس کی اساں اوپن کرنے آں، تے پھر تساں کی دسنے آں کہ اے ہیلمٹ نال کس طرح اٹیچ ہوسی۔ تے مڑ گئے اس نے نال اساں موبائل اٹیچ کر گئے، پھر اساں بائیک پر راؤنڈ لاں گے، ایک ویڈیو بناں گے، او وی تساں اگے تکنے واسطے ملسی۔ تے نال جتنے وی بھیناں بھرا تکنے پے ہو، اس ویڈیو کی بنانے نا مقصد اے ہے کہ جیہڑے یوٹیوبر ہونے ن، او اک دم اپنی چیزاں وغیرہ خرید نہیں سکنے، موبائل، ڈرون، گو پرو، سٹینڈز، مطلب مختلف مائکس وغیرہ، کتنیاں چیزاں ہونیاں ن جیہڑیاں انہاں کی ولاگنگ واسطے انہاں کی ضرورت ہونی ہے۔ لیکن اتنا خرچہ کرنا، ہن اساں وی اتنا خرچہ نہ کر سکنے، مطلب اتنا افورڈ نہ کر سکنے کہ اساں گو پرو لے لواں۔ تے ٹریولنگ اساں مطلب مہینے چ یا 2 مہینے چ اک ادھ اساں نا کوئی اس طرح نا ٹور ہونا ہے جس نے وچ اساں دور جانا ہونا ہے بائیک پر، ٹھیک ہے، جانے اکثر بائیک پر ہی آں، لیکن لانگ ٹور پر ہیلمٹ نال گو پرو ہونا لازمی ہے۔ تے جیہڑا اساں کشمیر نا پچھلا ٹور کیتا، اس نے اساں اس چیز کی بڑا مس کیتا سی۔ تے ہن اے سیٹ اپ منگایا ہے، اس نی مین وجہ اے ہے کہ اساں نیکسٹ تقریباً ایک ہفتے نے اندر اساں جا رہے ہاں نیلم ویلی آلی سائیڈ۔ نیلم ویلی ٹور کر رہے ہاں، او وی اساں 70 بائیک پر۔ دوبارہ اساں 70 بائیک پر جا رہے ہاں، تے اساں نے گروپ نال کون کون ہوسی، او تے تساں اگے جلے ویڈیوز وغیرہ تکو گے، تساں پتہ لگ جاسی۔ تے اساں نیلم نے ٹور واسطے اے سارا سیٹ اپ تیار کیتا ہے، تیار کیتا نہیں، تیار کرن لگے ہاں۔ تے پھر تساں دسنے آں کہ اس نے وچ ویڈیو کس طرح نی بنیاں۔ تے ہن اساں جلدی جلدی اس نی اوپننگ کرنے آں کہ تساں کی بے صبری نال انتظار ہوسی۔ تے اس کی اوپننگ کر کے اسی اس نال اٹیچ کرنے آں، پھر نال ویڈیو وغیرہ بنانے آں۔ تے ویڈیو کی اینڈ تک لازمی تکے، کیونکہ ویڈیو مس کرو گے تے پھر تساں کی اس چیز نی سمجھ نہیں لگنی کہ یہ چیز کیا ہے تے کس طرح اساں اٹیچ کیتی ہے تے کس طرح اساں ویڈیو بنا رہے ہاں۔ تے کیمرہ مین کی آکھساں نزدیک آ جاؤ تے نزدیک تو تکو، اساں اس نی اوپننگ کرنے آں۔ تے اے پہلے تکنے سو اے کوریئر ہے، چھوٹا جہا باکس دراز نی طرفوں آیا، ٹھیک ہے۔ دراز ایپ پر اساں آن لائن اس کی منگایا تے باقی اس کی اوپننگ کرنے آں۔ اے چیز چیک کرنے آں سو۔ اس کی اوپن کرنے آں مکمل۔ ویورز، اے ہر بندہ جیہڑا موٹر سائیکل پر ولاگنگ کرنا چاہنا ہے، تے اساں انہاں کی ایہہ آکھساں کہ سب تو بیسٹ چیز ایہہ ہے، کیونکہ اگر تساں ایک اچھا موبائل لے سکنے ہو، اچھا موبائل ہووے، تے نال تساں کول ایہہ ہووے، گو پرو لینے نی تساں ضرورت ہی کونی، کیونکہ گو پرو پر جیہڑے تساں پیسے خرچ کرسو، تساں اس نے وچ کوئی ہور چیز لے لیسو۔ اے چیز ہے، اے موبائل نا، جس نال موبائل لگسی، او سٹینڈ ہے، ٹھیک ہے۔ اے چیز، اے ریموٹ ہے، اے ریموٹ نا فنکشن ہے، جلے ہیلمٹ نال موبائل لگیا ہوسی، اس کی تساں اپنے کول رکھسو، ویڈیو آن آف تساں کر سکنے ہو، ٹھیک ہے۔ باقی اے نیکسٹ اگے دسنے آں کیا چیز ہے۔ اے آ گئی ہے مین چیز، ٹھیک ہے، جیڑی ہیلمٹ نال اٹیچ ہوسی۔ اے چیک کرنے ہوسو، اے او سٹینڈ ہے جیڑا اس ہیلمٹ نال لگسی۔ ہیلمٹ نال کتھے لگسی، تساں کی دسنے آں کہ اے ہیلمٹ ہے، اس نی اے جیڑی چیز ہے، اس نال اے اس طرح، اے چیز چیک کرنے ہوسو، اے کلپ ہن، اے اس طرح اٹیچ ہوسی، ٹھیک ہے۔ اس نے کلپ اس طرح اے اس نال بنساں، تے اس تو بعد اس نال پھر اتھے موبائل وغیرہ لگسی۔ سب تو پہلے اساں اے کلپ ہے اس نال بننے آں، تے پھر تساں اگے ویڈیو دسنے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں ہیلمٹ نال اس نال سٹینڈ موبائل نال اٹیچ کر چھوڑیا۔ تے ہن اس نے نال اے چیز لانی ہے جیڑی اس نال موبائل وغیرہ لگنا ہے۔ تے اس تو پہلے اس نال اے جیڑا کلپ ہے اس نال اٹیچ ہونا ہے۔ اس کی اساں اس نے تھلے نیٹ وغیرہ ہے، اس کی اس نال اٹیچ کرنے آں۔ اے چیک کرنے ہوسو، اس کی جلے اس نال اٹیچ کرساں۔ اے جی، اس نال اس کی تکنے سو، اے جیڑی اس نی سٹینڈ نی جگہ بنتی ہے اس نی۔ اے چیک کرنے سو، اس کی اساں اندر طرف کر کے لاساں، کیونکہ موبائل اساں کی سکرین دسنی رہے۔ ٹھیک ہے، اے چیک کرنے سو۔ اس نے، اے اس نا نیٹ ہے، اس کی کیونکہ پکا کرنے واسطے۔ اے چیک کرنے سو۔ اس کی فل ٹائٹ کرنا پیسی، کیونکہ سفر نے دوران کوئی مسئلہ نہ ہوئے۔ باقی اے ریموٹ ہے، اے بلوٹوتھ نال اٹیچ ہوسی، کیونکہ جس ٹائم اگر کیمرہ آن ہے تے اتھوں اگر ویڈیو بند کرنا چاہنے ہو، اس کی میں تساں اوپن کرا چیک کرانا۔ اے تکنے سو چھوٹا جا اے ریموٹ ہے۔ اس کی جس ٹائم موبائل اٹیچ ہے، اس نال بلوٹوتھ نال کنیکٹ ہوسی، تے اس کی اس طرح بٹن مارسو، ویڈیو آن ہو جاسی، بٹن مارسو، ویڈیو بند ہو جاسی۔ کیونکہ ڈرائیو نے دوران تساں اگر موبائل دھیان ہو جاسی، پھر تساں مشکل بن جانی ہے۔ تے باقی اے چیز اٹیچ ہو گئی ہے، اس نے نال اساں ہن موبائل لاں گے تے بائیک پر چلنے آں، تے پھر اس پر ایک ویڈیو بنانے آں، پھر تساں چیک کرانے آں کہ ویڈیو سٹیبل بننی ہے یا نہیں۔ تے چلنے آں ہن بازار آلی سائیڈ ایک راؤنڈ لانے آں، تے پھر اس نے پر ویڈیو بنانے آں۔ چیک کرنے سو، ماشاءاللہ پورا موٹو ولاگنگ والا سیٹ اپ بن گیا، ٹھیک ہے۔ گو پرو نی ضرورت ہی کونی، شارٹ کٹ گھٹ پیسیاں وچ۔ تے اے تساں کی بانی یاد ہی کوئی رہی، اساں کی اے ملیا ہے 1800 نا کورئیر، مثلاً گھر اساں کی ریسیو ہویا ہے، ٹھیک ہے۔ تے 1800 روپیہ کچھ بھی نہیں، 2 لکھ روپیے نالوں 1800 روپیہ خرچ کرو نہ، لکھ روپیہ خرچ کرنے نالوں میں تاں آنا 2000 روپیہ خرچ کر چھوڑو، ٹھیک ہے۔ تے باقی چیک کرو، اس نے ویڈیو بنانے آں کہ تکنے آں کہ ویڈیو کامیاب ہے یا نہیں، اے تساں دسنا ہے کمنٹ کر کے۔ تے باقی چلنے آں تے ہیلمٹ لاں گے تے اس وچ موبائل اٹیچ کر کے تے ویڈیو بنانے آں تے پھر تساں دسنے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں آ گئے آں روڈ پر، ہیلمٹ وغیرہ ریڈی ہو گیا، موبائل وغیرہ اٹیچ کر چھوڑیا، ٹھیک ہے۔ تے باقی ہن اس کی، اے 70 بائیک اساں نی جیڑی اساں لے کے جانی ہے نیلم، چیک کرنے ہوسو، اے نیلم نے ٹور پر جائے گی تے اے اس نے واسطے ساری تیاری ہونی پئی ہے۔ تے باقی اس تو پہلے اساں چیک اپ کیتے چنگا ہونا ہے، کیونکہ ویڈیو ٹھیک بنانا یا نہیں، نہیں تاں پھر اس واسطے کوئی ہور انتظام کراں۔ تے باقی اے چیک کرنے سو موبائل اٹیچ ہو گیا، تے باقی ہیلمٹ وغیرہ لانے آں، چیک کرنے ہوسو۔ باقی تساں کیا پتہ آواز کس طرح آ رہی ہوسی۔ تے باقی ہن موٹر سائیکل سٹارٹ کرنے آں تے چلنے آں، اے راؤنڈ لاساں، ویڈیو بنانے آں تے تساں ویڈیو چیک کرانے آں اگے۔ ویورز، فائنلی تکنے سو، موبائل پر اٹیچ ہو گیا۔ تے موٹر سائیکل پر اے سیٹ اپ تساں نظر آنا پیا ہوسی۔ موٹر سائیکل سٹارٹ کرنے آں تے باقی ڈرائیو کرنے آں کہ تکنے آں ویڈیو سٹیبل بننی ہے یا نہیں۔ تے باقی آواز تساں کس طرح آ رہی ہے، اے تے کوئی بھی اندازہ نہیں۔ اے تساں کی دسنے پے ہوسو کہ آواز کس طرح نی آنی ہے، صحیح کیچ ہونی ہے یا نہیں۔ تے باقی اساں تھوڑی جی سپیڈ وچ چلانے آں موٹر سائیکل، چیک کرنے آں سپیڈ وچ کیسی آواز آنی ہے۔ تے آواز تے اچھی نہیں کیچ ہونی، لیکن ویڈیو میں یقین ہے کہ اچھی کیچ ہوسی۔ چیک کرو۔ ہاں جی ویورز، ریویو چیک کیتا ہے۔ تے باقی موٹر سائیکل ہے 70، اس وجہ تو تساں کی اس نا سٹیئرنگ وغیرہ ٹھیک نظر نہیں آنا، کیونکہ بڑا موٹر سائیکل جیہڑا ہونا نا، اس نے پر اے زیادہ کامیاب ہونا، کیونکہ اس نا اے فرنٹ ایریا جیہڑا نا بہت بڑا ہونا ہے، سٹیئرنگ وغیرہ اس نا، باقی میٹر وغیرہ اس نا تھوڑا نظر آنا ہے۔ لیکن ہے کہ اے 70 ہے، اے چھوٹی ہے، اس وجہ تو اس نا اے ریویو تساں اچھا نہیں نظر آنا۔ لیکن اگر اساں اس کیمرے کی تھوڑا جہا نیچے کرساں، تو تساں اوپر والا ویو جیہڑا نا آسمان والا یا پہاڑ وغیرہ، او تساں نظر نہیں آنا۔ لیکن اساں بیسٹ سمجھاں کہ جتھے اساں اتھے رکھاں گے، کہ جتھوں اساں کی روڈ بھی صحیح کلیئر لبھے گا، تے نال تساں کی اے چیز بھی، اس نا بائیک نا بھی ریویو لبھنا رہے۔ تے باقی تساں کی تکنے آں، اگے چلنے آں، شاٹ مزید اگے بنانے بھی آں۔ بہت مزہ آ رہا ہے، لیکن اس نے یہ ہے کہ دھیان جے اگر موبائل رکھو گے تے پھر ایکسیڈنٹ بھی ہو سکنا ہے۔ تو تساں کی دھیان جیہڑا ہے نا اگے روڈ رکھنا پیسی، ویڈیو ریکارڈ ہونی رہسی، لیکن تساں کی دھیان اگے روڈ پر رکھنا پیسی، کیونکہ گڈیاں کراسنگ دینا تے ہور بھی چیزاں نا خیال رکھنا پیسی۔ چیک کرنے سو۔ ہاں جی ویورز، امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ ویڈیو بنائی ہے لیکن ٹائم سی شام نا، سورج غروب ہو گیا سی، تے کیا پتہ اتنی اچھی ویڈیو بنی ہے یا نہیں، رزلٹ اتنا اچھا نہیں آیا کیونکہ موبائل بھی اساں نارمل جائی ہے، تے شام نا ٹائم سی تے اتنا اچھا رزلٹ نہیں آیا ہونا۔ تے لیکن ہے کہ اساں ویڈیو نا اینڈ اساں دوسرے دن کرنے پے آں، کیونکہ مبرا واپس آئے آں تے اندھیرا ہو گیا سی، ویڈیو نا اینڈ نہیں سی کیتا۔ تاں ہن صبح نا ٹائم ہے، میں آخیا چلو ویڈیو نا اینڈ کراں۔ تاں چلو، تساں کی دس چھوڑاں کہ اے جیہڑی چیز اساں منگائی سی، ہیلمٹ سٹینڈ، موٹو ولاگنگ، ٹھیک ہے، جیہڑے بھیناں بھرا اس چیز کی سمجھنے ہن، او تے پتہ لگ گیا ہوسی انہاں کی۔ تے جیہڑے نویں یوٹیوبر ہن یا نویں جنہاں کی نہیں اس چیز نا بارے چ پتہ، انہاں کی دسنا چاہنے آں کہ گو پرو جیہڑا ہیلمٹ نال اٹیچ ہونا، اس نے پر ویڈیو بھی بڑیاں اچھیاں بنیاں، لیکن اس واسطے لکھ روپیہ خرچ کرنا پینا۔ تے اے تساں کی 1800، 2000 روپیہ خرچ کرنا پیسی۔ تے اپنا موبائل جیہڑا اسی تساں کی او اٹیچ کرنا پیسی۔ ولاگنگ واسطے میں تساں دساں کہ نہ تساں کی ضرورت ہے ڈرون نی، نہ تساں کی ضرورت ہے گو پرو نی۔ صرف تساں کول ایک اچھا موبائل ہونا چاہینا ہے، تے ایک سیلفی سٹک ہو جائے، تے یا اے ہیلمٹ نال ایک سٹینڈ ہوئے، تے تساں اچھی ولاگنگ کر سکنے ہو۔ تے جسلے زیادہ انویسٹمنٹ کرسو، زیادہ خرچہ کرسو، او تساں نا اتنا جلدی پورا بھی نہیں ہونا۔ تساں کی خرچہ کر کے تساں نا چینل جتنے تک گرو کرنا، مونیٹائز ہونا، اتنا تساں نا بہت زیادہ خرچہ ہو گیا ہوسی۔ اس واسطے پہلے چینل مونیٹائز ہونے تو پہلے پہلے تساں کی ایک اچھا موبائل ہونا چاہینا ہے، اس کی پہلے یوز کرو، جسلے چینل تساں چل جائے، اس تو بعد تساں جیہڑی چیز تساں ہننی ہے، او ہنو، ٹھیک ہے۔ باقی اساں نا اے جیہڑا سیٹ اپ اساں تیار کیتا ہے، اساں جا رہے ہیں نیلم نے ٹور پر، تساں پہلے بھی بایا ہے، 70 موٹر سائیکل پر جا رہے ہیں۔ 70 موٹر سائیکل پر اساں نیلم ویلی نا مکمل ٹور کرساں۔ انشاءاللہ تساں کی اگے ویڈیو تکنے واسطے لبسن۔ موٹر سائیکل پر ٹور کرنے نا مقصد اے ہے کہ یوٹیوبرز جیہڑے نویں یوٹیوبرز ہن تے یا جیہڑے چینل پر نواں آنا چاہنے ہن، او سوچنے ہوسن کہ اساں کی پتہ نہیں اس یوٹیوب چینل واسطے پتہ نہیں کتنی انویسٹمنٹ کرنی پیسی، کتنا خرچہ کرنا پیسی۔ لیکن جس کی نہیں پتہ، اس واسطے تاں بہت مشکل ہونا ہے۔ لیکن اساں تساں انفارم کرنے کہ اگر تساں کول اچھا موبائل ہے تے ایک 70 موٹر سائیکل ہے، اے نہیں کہ تساں 125 لوو، YBR لوو، 150 لوو، بڑے بڑے موٹر سائیکل لوو، 2، 3 لکھ نا، ٹھیک ہے۔ تساں کول ایک 70 موٹر سائیکل لوو، تساں اگے پچھے وزٹ کرو، ویڈیو بناؤ۔ اس واسطے اساں وی 70 موٹر سائیکل لے کے جا رہے ہاں کہ لوکاں کی، نویں یوٹیوبرز کی دسنا چاہنے ہاں کہ تساں کم خرچے وچ وی تساں پھر ٹر سکنے ہو، ٹھیک ہے۔ جتھے تساں نے 150 7-8 ہزار نا تیل کھاسی، اتھے 70 تساں نا 4000 وچ مڑ آسی واپس، ٹھیک ہے۔ تے اساں نیلم نا ٹور کرنا ہے، او اگے جیہڑیاں نیکسٹ ویڈیو وغیرہ آون گیاں، تقریباً 5 دن نے اندر، 6 دناں نے اندر اساں ٹور پر جا رہے ہاں۔ تے لازمی اساں نے چینل نا وزٹ کرے، چینل کی سبسکرائب کرے، کیونکہ جیہڑیاں نیلم ویلی نیاں خوبصورت جگہ نی ویڈیو ہن، جھیلاں وغیرہ، ہور جیہڑے پوائنٹ ہن، انہاں ساریاں نی ویڈیو تساں کی تفصیل نال لبسن ون بائی ون، ٹھیک ہے۔ تے باقی دعاواں وچ اساں یاد رکھے، تے اپنا بہت سارا خیال رکھے۔ اج نا جیہڑا ولاگ سی چھوٹا جا، اے زیادہ تر تے جیہڑے نویں یوٹیوبر ہن انہاں واسطے ہے، لیکن چلو ہے کہ باقی تساں کی وی سارے کی پتہ لگ جائے، ایک انفارم ہو جائے کہ اساں نیلم ویلی نا ٹور کر رہے ہاں۔ تے چلو اس نیاں ویڈیو تساں لازمی تکے۔ تے باقی ہن اساں اجازت دیو، اللہ سوہنے حوالے۔